کریندے کریندے کل کنول علاقے اچ نکل آیا۔ اتھاں ہک میکوں پچھلی ویڈیو دے وچ ہک ڳالھا اتھاں ٹکریا ہا، میکوں آکھیا 500 گھنساں میں۔ 500، میں اوکوں ہتھ ٻدھ تے اوکوں 100، میرے خیال 100، 70، 100 ایویں ݙتم تے جان میری چھوڑے تے ہی اتھاں جتھاں کرے مال تے نہیں، اتھاں ہی میکوں مل ڳیا۔ تے ٻہوں ہی خوبصورت علاقہ ہے جیڑھا ٹوٹل اڄاں تساں ݙیہدے پیو۔ ماڑیاں دا علاقہ ہے۔ اڳوں اساں اے ہݨ جیڑھا علاقہ میں تہاکوں ݙسیم جو اے شروع تھیندا پئے، اے کل کنول دا علاقہ، کل کنول دربار ہے، اللہ دا رنگیا ہویا ہے، بزرگ ہے اللہ دا، تے اے کل کنول دا علاقہ ہے۔ ڈھیر جیہاڑے تھی ڳئے، لمبے ٹور مریندا ودا، میں آکھیا یار اڄ رات عید ہے شب رات دی، تے اڄ اپݨا وسیب اتھوں ݙکھا گھنوں۔ ٻہوں ہی خوبصورت وسیب ہے، جنگلی ودے وے ایہو ٻلا، اے جنگلی ٻلا ویندا پئے وے۔ اے ویندا پئے وے جنگلی ٻلا۔ اے کجھ ایسے کوئی دی ککڑ۔ دھیان کراہے تساں علاقے والے، اے ٻلا نکھتا آندے وے تے ولا ککڑ دی خیر کائنی، کوئی نہ ککڑ، کوئی نہ ٻچہ، کوئی نہ تتر، کوئی دی کوئی نہ کوئی۔ اے اڄ روزی اپݨی بݨا تے آسے جیڑھا وستی دا رخ کیتی ویندے۔ اے کل کنول دا علاقہ ہے، کل کنول دا وسیب ہے۔ قوماں پتہ اتھاں کیڑھیاں کیڑھیاں ٻیٹھن، اللہ ڄاݨے کون بشر ہے۔ ولا آپ کمنٹ ݙسائے پئے۔ وسیب دا خوبصورت مناظر ملدے پن ساکوں ݙیکھݨ کوں، نیچرل طور تے بیوٹی۔ وسیب دیاں دکاناں جیڑھے علاقے دے وچ ہوندے نے، ہوٹل ہے میرے خیال ہے۔ بڑی گھاٹی آبادی ہے سائیں، ہیں؟ ماشاءاللہ۔ اندروں نکل پیا ہوندا، کوئی پتہ کائنی ہویا۔ ایݙے پہہ ڳیا ہوندا۔ چھوڑ یار۔ ماشاءاللہ، خوبصورت وسیب ہے، پورا محلہ ہے۔ دل تاں وݙا آہدے جو بے ایں محلے دی ݙکھیجے، کوریج ݙیویجے، لیکن بعض اوقات ٻال ودے ہوندن، عورتاں ودیاں ہوندین، محلہ جو تھیا، تے جیندی وجہ کنوں کوریج نسے ݙے سڳدے۔ ساکوں آپ کوں لحاظ لحاظ آندے۔ اونویں تاں میں ویڈیو کوئی آ ویندے ایہو جہا سین تاں میں کٹ چھوڑیندا رہنا، ول وی اچھا نہیں لڳدا۔ یارا مجبور میں تھیندا پیاں، میݙے کنوں رہندا نہیں پیا، میں ݙکھیندا ہاں محلہ، اللہ وارث ہے۔ وسیب دا خوبصورت علاقہ، اے محلہ، اے پتہ ہے کیڑھا ہے؟ پچھدوں جوان کوئی کنوں اتھوں پھر۔ جوان کھڑے ہک، پچھدوں ایندے کنوں۔ رکشے والا کھڑے، اوں کنوں پچھدوں جو وے کیڑھا علاقہ ہے، کیڑھا محلہ ہے۔ السلام علیکم۔ کیڑھا علاقہ ہے سئیں اے؟ وستی کل کنول۔ قوم پکے نیچ، ٹوٹل پکے نیچ ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے پکے نیچ دا علاقہ ہے وے، اے جیڑھا وسیب ݙیہدے پیو تساں۔ محلے دے وچ ودا میں، بالکل ایچ ڈی محلہ ہے۔ جیڑھا تساں وسیب ݙیہدے پیو، پکے نیچ دا علاقہ ہے، پکے نیچ دی وستی ہے وے۔ اے جیڑھا ٹوٹل نیچرل بیوٹی ݙیہدے پیو تساں علاقہ، تے وسیب ݙیہدے پیو۔ پکے نیچ، پتہ ہے ڳلی نکل ویندی ہے یا کائنا؟ چئی تاں ویندوں۔ میرے خیال ہے ڳلی اتھائیں مکدی پئی ہے تے اساں وی واپس پچھی تے مڑدے پیوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ گھر آ ڳیا کو۔ اے ویڈیو بݨیندے ودوں۔ محلے دے وچ پئے ڳیا سے اساں، کیونکہ وسیب ݙکھاوݨا میݙی مجبوری ہے تے میکوں ٻہوں اچھا لڳدا ہے۔ جیڑھا ارد گرد تساں وسیب ݙیہدے پیو، ٹوٹل پکے نیچ دا علاقہ ہے۔ اے کل کنول دے وچ شامل تھی ویندے، کل کنول نال دربار تھی ویندی ہے۔ تے اے محلہ جیڑھا ݙیہدے پیو پکے نائچ دا ہے۔ اساں واپس مڑدے پیوں، محلہ ٻہوں لمبا ہے۔ چلو ویندوں کجھ تک۔ ڈھیر دوست پردیس اچ کھڑے ہوندن جیڑھے خوش تھی ویندے نے، اپݨے محلے کوں، اپݨے گھر کوں، اپݨے علاقے کوں، اپݨی وستی کوں ݙیکھ تے خوش تھی ویندن۔ او تک ویندوں ݙیہدوں جے تک محلہ ہے، ول اساں پچھے تے مڑسوں تے ول اساں روڈ چا ویسوں، جیڑھا علی پور نال ٹچ تھیندا ہے۔ ایݙوں لڳدی ہے۔ نہ، کائنی ویندی ہے۔ کتھاں؟ پچھ آئیندے کنوں۔ اے روڈ نکل ویسے مین روڈ تے۔ چلو ٹھیک ہے۔ ساکوں ݙسے نے جو بھئی اے وی روڈ جیڑھا ہے نا مین روڈ تے نکل ویسے، ایں وستی دے وچوں۔ تے لہذا اساں ایہو ول چئی ویندوں روڈ۔ حسین ڄاݨے تے لائن ڄاݨے، اتھاں وی گھر ڈھہہ چکے ہن۔ اللہ دے آسرے تے روڈ نکتا پئے، ماشاءاللہ۔ اے وی وسیب ہے ٹوٹل۔ مین روڈ تے کیں چڑھسوں؟ مین روڈ تے۔ اے مین روڈ ݙسے نے بھئی مین روڈ تے اے چڑھ ویسے۔ پکے نائچ، پکے نائچ دا علاقہ ہے، کل کنول دا علاقہ۔ تے ایہا میݙے خیال ہے روڈ چڑھ ویسے۔ تے اساں وی رواں دواں ایسے، اساں چڑھنا مین روڈ تے علی پور آلی تے، کیونکہ ساریاں روڈاں ݙٹھا ہے تاں کائنی ہوندیاں، سارا علاقہ ݙٹھا ہے تاں کائنی ہوندا۔ ساری عمر زندگی بھاویں بندہ جیتی سال دا تھی ونڄے تے او اللہ دی بݨایا ہویا وسیب، علاقہ، جہان، او ٹوٹل دا نہیں ݙیکھ سڳدا۔ اوندا وسیع و عریض ہک، او اپݨا ایہو بڑا ہے، مخلوق بݨائی ہے، علاقہ بڑا ہے، ملک بڑا ہے، دنیا بݨائی ہے، وسیع و عریض۔ اوکوں بندہ، ہک بندہ اپݨی لائف دے وچ، پوری زندگی دے وچ نہیں پھر سڳدا، تے نہ ہی رستے یاد رہندن تے نہ ہی رستے ݙٹھے ہوئے ہوندن۔ اجنبی ہک رستے ہوندن، خاموش رستے ہوندن، جتھاں کوئی کائنی ہوندا، نہ ݙسݨ والا تے نہ رستہ لاوݨ والا۔ او والا انسان اپݨی مدد آپ او رستہ تلاش کریندے۔ دوستو، میکوں ݙیسو اجازت، اے تہاکوں میں ݙکھائے ماڑیاں دا علاقہ، پکے نائچ دا علاقہ، تے میݙے پیج وکھرا ولاگر تے یوٹیوب دے چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔ روڈ بالکل ناکارہ ہے، بالکل بیکار روڈ ہے۔ تے سامݨے میرے خیال ہے مین روڈ وی آ ڳئے۔ چلو چلیندوں اوہے تک، مین روڈ تک، جو بھئی کیڑھی جا تے سٹیندے ساکوں اے علاقہ، کیڑھی جا تے کیڑھی روڈ تے ساکوں اے گھن آندے، کیونکہ ݙٹھا یا کائنی اے علاقہ، فرسٹ ٹائم آندا پیا اتھاں۔ اے دوستو، مین روڈ ساݙے قریب آ ڳئی علی پور آلی، جیڑھی علی پور تے سیت پور کوں ملیندی ہے۔ اے ݙیہدے پیو جو بھئی کیڑھی جا تے اساں آن نکتے سے اتھاں کر۔ اے میرے خیال ہے حاجی بٹھے کنے آن نکتے سے۔ اے بٹھے دے سامݨے اساں آن نکتے سے علی پور آلے روڈ تے۔ ہاں، اے پمپ دے نال بالکل احمد فلنگ اسٹیشن تے پکا نائچ، واقعی، واقعی، واقعی۔ اے مین روڈ ہے علی پور دا۔ اساں علی پور آلے روڈ تے چڑھ ڳئے سے۔ دوستو، میکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔